التاريخ الجمر مالفوريو بزتبهاله ملكع ناي دراغون كتما نغسي مالفوريو والاو نفقادنيا تزيكوني بحلو تتقسقيسو بوزحات اغلغل تخبيبهم قلطيف خداله غبر كابو ناتحلوتن وانا سرح مكايدين نابو قريوم سليت معلتن ناي سرح بزحم بروغرام كيردو جمر ولا كو مالفوريو كمان نمسبتار هيوت كنبر تدليون ناي نغو سلطان غن خغدف يخل اب حدا بروغرامون كركب قديتا سلازنورو بناي ولقو جت تسافر ناب كالي عد برر ابتي ايربورت كالي بي اي بي سبحلوتنا تحلوي مس مالفوري حاويرنا وص نبر بوزح زي صنحه نايتي في اي بي ودر نقطو اقبابلا غبرلو مالفوريو نايز عغرغر غطام تطقيمو كابتم حلو تخمل تفتن كابو اب منقد نخرن حلوي لوهاني مزتبهاله تغورزه تغاچوي لوهاني نسلامتا نابت في اي بي ود ياتخرزلا مالفوريون مجمريا لوهان خيتودق بيد حازم كابو جن يسدم ودغت كابو كابتم حلو تتحابي حلوتون نعو خدو ليوزو لوهاني نجازا تخيط توسنمو كتوص خطبل مالفوري نتختم حدش كم زخونن معنم سب كم زي يفلطن بمنغار كتصن حاتتا كوين جن لوهاني نابت خباب زركب بوليس طابيا نخيدن مس بيته سخرا هو خحاتون كم زلون نغرت لوهاني مست في اي بي ودون كترخب سلازي خالت ناتناددت كابتي ايربورت وصيا مخادن تجمر مالفورينا سعبا خمس هونه ترد زوري لاون كي سعبات زاربمو منغدا قصل كوينغن مالفورينا عام كتالي قرص نوشتي صنيحه لوهاني اندوم خطغزنا سوبر ماركت اتو مالفوريون تختي لواتو يخوننبر ኣብ ጅቡእ ገንዘብ ስለ ዘይነበሮ እቲ ምግቢ ክገዛ ይኻል ሉሃኒ እዚ ነገር ዚ ምስራየት እቲ ምግቢ ትገዝአሉሞ ክልቲኦም ኮፍ ኢሎም ምብላዕ ይጅምሩ ማልፎሪዮ ናይ ድንኳን ምግቢ ናይ ምብላዕ አጋጣሚ ረኺቡ ስለ ዘይፈልጥ ኩሎም ናይ ኢንዶም ዓይነት ሞከረ ሉሃኒ እውን ብዙሕ ገንዘብ ኣውፃእ እዚ ከይኣክል ካልእ ዘይጣዕሙ እንደውም ተሃሊን ክትገዝአሉ ሓተታ ንሳውን ብብስጭት የለን በለት ብዙሕ ዘይጸንሐ ምምሻይ ጀማር ሉሃኒ እውን ንገዛ ክትመለስ ኣውቶቡስ ተሳፈር ኮይኑ ግን ንእሽተይ ኪሎሜትር ምስተጓዓዘት ማልፎሪዮ ቦይን ገዲፋቶ ስለዝመፀት ምጭናቕ ጀመረ ካብ ኣውቶቡስ ብምውራድ እውን ናብ ማልፎሪዮ ትኸይድሞ ዝተወሰነ ገንዘብ ብምሃብ ታኽትሒ ዝገዝኡ ንኽምለስ ትነግሮ ይኹን እምበር ማልፎሪዮ ገዝኡ ርሑቕ ምዃኑ ብምንጋር እቲ ገንዘብ መለሰሉ ሉሃኒ እውን ልባሩ ህርህ ብምዃኑ ኣብ መንገዲ ቦይኑ ክትገድፎ ይኽኣለት ካልእ ምንም መማረፂ ስለ ዘይብላ ንገዛእ ክትወስዶ ትውስን እሞ ሒዛቶ ትኸድ ካብኡ ሸሊኾም ናብ ናይ ሉሃኒ ገዛ ይኣትውሞ ብቐጥታ ናብ ክፍላ ምራ ንእሽተይ ጸኒሖም ዝኾነ ሰብ በቲ ደረጃ ናተንቀሳቐሰ ይሰምዑሞ ብፍጥነት ንማልፎሪዮ በቲ ኸበርታ ሸፈነቱ ካብኡ ኣድያ ናብ ክፍላ ኣትያ ማልፎሪዮ ኣብቲ ዝተሓወሉ ዓራት ኮፍ በለት ንእሽተይ ምስ ውግዓ ሉሃኒ ምኽንያት ፈጢራ ካብ ክፍላ ኣውፅአት ካብኡ ሉሃኒ ንማልፎሪዮ ናብቲ ናይ ጋሽታ ክፍሊ ጌስት ሃውስ ወሰደቱ ደረጃ እናወፁ ግን ሉሃኒ ኣብቲ ደረጃ ተዓንቂፋ ናብ ማልፎሪዮ ወደቐት ንእሽተይ ግዜ እውን ኣብ ፍቕሪ ዓለም ኣተው ይኹን እምበር ብፍጥነት ስምዒቶም ይስብስቡ እሞ ምንም ከም ዘይተፈጠረ ምሰሉ እቲ ነገር ንምርሳዕ እውን ማልፎሪዮ እታ ባምቡላ ብምሓዝ ንድምፃ ንምምሳል ምፅዋት ጀመረ ሉሃኒ ዕረፍ ቤተሰበይ ድምፅኻ ተሰሚዖም ብቐጥታ እዮም ካብ ገዛ ከውፅእ ኢኻ በለቱ ኣብ ዝቕፅል መዓልቲ ሉሃኒ ኣብ ቤት ትምህርቲ ኮይና ስለ ማልፎሪዮ ምሕሳብ ተቋርፅ ይኽኣለት ናብ ሽንቲ ቤት ትኸይድ መሲላ እውን ንገዛ ተመለሰት ወለዳ ግን ማልፎሪዮ ኣብ ገዛ ስለ ዝረኸብዎ ሒዞም ናተፀበይዋ እዮም ነይሩ ካብኡ ክኹር ኢላ ምስ ጀመሩ ነገራት ንሶም ከም ዝሓስብዎ ከም ዘይኾኑ ክትርድኦም ፈተነት ካብኡ ሓደ ታሪክ ተስታውስሞ መሕደር ዘይብሉን ዝተፀገመ ሰብ ምዃኑን ነገረቶም እቲ ትብሎም ዘላ ንኽኣምንዋ እውን ዝተቐደደ ክዳኖ ረእየቶም ኣብ መወዳእታ እውን ወለዳ ኣመነቶም ማልፎሪዮ እውን ኣብ ገዛ ናይ ገዛ ስራሕቲ ከም ዝሕግዞም ቃል ኣተወሎም ካብኡ ወለዳ ሽሙ ይሓትዎሞ ንሱ እውን ማልፎሪዮ ኢሉ ነገሮም ብምቕፃል ሉሃኒ ናይ ኣቦኣ ክዳን ትህቦሞ ከም ሓደ ቤተሰብ ሓቢሮም ምንባር ጀመሩ ኣብቲ ቐፃሊ መዓልቲ ሉሃኒ ምስ ማልፎሪዮ ንዕዳጋ እንትኸይድ ወዲ ክፍሊ ሃፒ ረኸበቶ ሃፒ ብዛዕባ ማልፎሪዮ እንትሓታ ሉሃኒ ሓድሽ ዓጃቢ ምዃኑ ነገረቱ ሃፒ መልሳ ዋላታ ዘይተረድኦ ንማልፎሪዮ ግን ተፋለጡ ንገዝኦም እንትምለሱ ኣብ ኣውቶቡስ ውሽጢ ማልፎሪዮ ኣብ ክሳድ ሉሃኒ ደቀሰ ሉሃኒ እውን ደስ በላ ንማልፎሪዮ ዘለዋ ስምዒት እውን ምዕባይ ጀመር ንፅባሓይቲ ንግሆ ናይ ሉሃኒ እዲኣ ሉሃኒ ሓደ መጽሓፍ ኣብ ገዛ ገዲፋቶ ከም ዝኸደት ምስ ረኣየት እቲ መንገዲ እውን ኣብቲ ወረቐት ስለ ዘሎ መጽሓፍ ከብፅሐላ ንማልፎሪዮ ለኣኸቱ ሉሃኒ ድማ ገዛዓያ ኣብ ዘይምስራሓ ካብ ክፍሊ ተባረረት ማልፎሪዮ እውን እቲ ኸርታ ብምኽታል ኣብቲ ጥቓ ቤት ትምህርቲ በፅሐ
أما نقد قاردو زنبارة فردينج بدنقة رخبو فردينجون نمالفوري نقوز أنه بلس حاتتو أتون بعال سلطاناتون بابي بوتو يدوليو خمزلون عبدوخون اقزي خمز حزوون نقر خوينقن مالفوري نمخالف قادم يكون نسو قريفون نابنا إلوهان بيت تمر تخوص دحاتتو فردينجون بفيرار موكينو نابنا إلوهان بيت تمر تبصحو مالفوريو نابتناي بيت تمر تهنسا خاعتون تفتن نايت بيت تمر تواردي يخالكالو باقاتامي لوهان تمتصمو بخالي منقد وسيدا ناب كلا وشت أتوت دعرتو سنة ساعتات لوهانا وشت خفل خمس دك أسد اتمام هريري أمو نايتشوك سبار دبريلا كوينقن مالفوريو يتشوك بيد بمملاسة دحنا كابو اتمام هرن مالفوري حتو حتتو السون بزقرم كونتات خكلن يعمل سملسول دحار لوهانن مالفورين مسحنا والعنها اللو أبوالات تمهارو ناب مالفورين مقراب جمرة ملكو عيسى حوان مو نابو إمزا مسؤول ممسح كوف كبلاون حتتو لوهانون بازي نجر بتعم قنات كابو دنجت هابي متمو عبد خفت بوتا خف بل لوهانون هابي بزقورة نجر دس بل عبد المعالتي لوهاننا بيت تمرت قلم مخادا مالفورون يبيت سوا متواقع عب حدا يدمخ حزن نزحاتو تسب كريو من نجراتو السون بزهان دوتا وحاساو تتدناجرون باتزولو تنجر تسمع من مشهد نايلهان الدعاء مسمحاتو تخردنا تتصوتا تيري أمو نوشتي مسرعي عب تصوتا نعام حقازي جمع بوزح ገንዘብ ከተሸንፉን ሓገዛ በዚ ምኽንያት ናይ ሉሃን እዲያ ብጣዕሚ ትሕጎስሞ ክሳብ ዝደልየ ግዜ ምስኦም ክጸንሕ ፍቃድ ሃበቱ ንሱውን ናይ ቤተሰብ ሓደ ኣባል ኮነ ቀስ ብቐስ እውን ካብ ሉሃንን ላዕሊ ማልፎሬን ኣፈተውዎ መፁ ሓደ መዓልቲ ሉሃንን ማልፎሬን ኣብ ሓደ ካፌና ተዛናግዑ ነበሩ እሳውን ወለዳ ካብኣን ላዕሊ ንዕኡ ክፈትዎ ዝኽኣልሉ ብምንታይ ምኽንያት ምዃኑ ሓተተቱ ማልፎሬ እውን ናይ ድራጎን ከተማ መራሒ ምዃነ ነገር الساقن سلازي آمنتو خمكم نقري حازوتو كابو أحد دراش نايمر عفوتو وددرنا تقبر الريماتو نايتو وددر شنفون كبار زخوانا سلك مخوانا سومع عبتو وددرنا مستاف النمو مكارون وصن نايمر عون مرعاتن كدان تخدينهم نهم مدرخن توصو اتتعدى ما ينجو جوالا مخصع عامو نابرتاتون فوتو ميلا علمو تعذبت سعرايز مرسولو ساعاتي بس مع الفورين لهانن تماريصوم دما سعر تخون لهاني بطعم سل التحقوسات مزلال جمر اتوددر سل السعر بطعم يدسيلوا ناب غزو مستملسون زانبار سلكان مالفري حبط سلك قطرا نخحزن زخونه صقم تغاطمون اب زخونه ساعات نخدوللا نغرات اب تزقصل معالتي فردينغ مالفري رخومو ناتو مطفا اب دراغون ከተማ ስጋት ስለዝፈጠረ ነገራት ካብ ቁጥጥር ወፃኢ ቀርሞ ምዃኖም ክምለስ ከም ዘለዎ ነገር بخالي وجن زتوصل نقول عناية بيت تمرتي نحدا قول عنا وقعوا ولا هنرايت نابون بمقربون وقعوا خمزة ولا منقرته يخون نبر تنقول عيدنا دمو اتحاد وقع فتن كوينجن مالفوري متصمو يدو حازو كابو اتناي بقى سعامو بمتكام حدا بحدا وقع كوينجن اتخونتات كل سبي قرطو سلازنا باري اب كل تهاجر بزينا ملكعت محلالف شعون شعو نايلوهان ولد سلت خونتات يفلطمو وتدنابر بسو طرح ياكل ناي مالفوري حلافيت زينا ري غزي زي طفاون مسعجو تنابندا لوهان غزا مص نايلوهان ابو ناب سرحنا مخارنا تزغاجوي عبد غزلو اسغرما مخاين بمراي نسبيت نغا نايلوهان ادون بتخونتا تغرمت ناي مالفوري حلافي ناب تدغا افيت يمصمو نخلم سلام بول كابو نمالفوري يصوعمو نسون حنت قال زي تزارب ندق وزي لهانون مالفوري لا طوعته نسجن بسوقتنا بمكينة آتي خد لهاني نحازنت نتا مكينة مركاب ويا جمرة عم ودعت هاي دخمامو عم مريتن بركة خط مالفوري تمولك سن خمس حسابتون بخايت جن أيكونن بزح زي صنحو كلتي أم حابيرهم زحلفوا وجزياتات مستواس جمر مالفوريو لهاني انت حسب عينو بنبعت ملو نصبحيت نقول لوهانا بيت تمرت مسبصحت دنگت بزحات ጋዜጠኛታት ይخبوامو بزعبات نقص مالفوري حطوتات محتات يجمروا كما قاطامي እቶም ዋርዲያታትን ሃፕን ሞጽ የመግደስዋ ስልካ ከም ዝሃበተውን ወዲ ብላ ሞደወለትል ግን እቲ ሓላፊ ስልካ ሓዲግዎ ስለ ዝነበረ ክትረኽባ ይኻለት ዳሕራይ ማልፎሬ ናብ ሉሃኒ ክደውል ይምክርሞ ስልካ ግን ክሰርሐሉ ይኻል ድሕሪ ተወሰነ መዓልታት ሃፒኑ ሉሃኒ ክሪኣ ይመጽሞ ማልፎሬ ናብ ዓዱ ንምኻድ ኣብቲ ኤርፖርት ከም ዘሎ ይነግራ ክልቲኦም ድማ ናብቲ ኤርፖርት ኸዱ ማልፎሬ እውን ሉሃኒ ምስራይ ካብቲ ኤርፖርት ወጽ ሓላፊ እውን ነቶም ዓጀብቲ ደው ከብሉ ኣዘዞም
ይኹን እምበር ፈርዲ እንግደፍዎ ፀገም የብሉን በሎ ካብኡ ሉሃኒ ምስ ማልፎሬ ትራኸቡ እሞ ብዙሓት ሕቶታት ሓተተቱ ንምንታይ ንጉስ ምዃን ከምዘይ ነገራ እውን ሓተተቱ ንሱ ግን ዋላ ተዘይስታወሰቶ ግን ነጊርዋ ከም ዝነበረ ነገራ ካብኡ ክልቲኡ ኢዱ ብምዝርጋሕ ሓደ ኢዱ ንኽትመርፅን ህያባ ንኽትወስድን ሓተታ ሉሃኒ እውን ፀጋማይ ተመረፅ እሞ ህያባ ሂቡ ተሰናቢትዋ ኸደ ንድሕሪት ተመሊሱ እንትኸይድ እውን ብየማና ኢዱ ማልፎሬ ዝብል ፅሑፍ ተፃሒፉ ይረአ እዚ ታሪክ ዝውዳእ ሉሃኒ ዝተሰሓተ ኢድ ከም ዝመረፀት ብምእማን ማልፎሬ ናብ ከተማ ድራጎን እንትምለስ እዩ ክቡራት ናይ ማዕፆና ቲፕ ተኸታተልቲ እዚ ቪድዮ ከም ዝፈተኹምዎ ተስፋ እናገበርኩ ነዚ ቪድዮ ላይክ ነዚ ቻናል ድማ ሳብስክራይብ ብምግባር ቤተሰብ ይኹን እዩ